بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بعلي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام والتحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين، رحمة للعالمين، نبی اعظم تے صلوات۔ آنی العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد۔ أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن. بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر. صلوات۔ نہایت ہی عزت والے سارے رسول اعظم صلی اللہ علیہ وآلہ وسلم دے امتی، کلمہ پڑھݨ والے تشریف فرما ہو۔ سارے کوں التماس ہے مرحوم دی بخشش واسطے اور انہاں دی اولاد، بالاخص بھائیاں حاجی محمد اشرف صاحب اور انہاں دے برادران کوں اللہ صبر نصیب فرماوے۔ اور جتنے بھی اس غم دی گھڑی دے وچ انہاں دے غم وچ شریک ہوئے، اللہ انہاں دے بھی گناہ معاف فرماوے۔ انہاں دے مرحوم بھائی کوں اللہ غریق رحمت فرماوے۔ انہاں ساریاں دعائیں دی قبولیت، بالاخص جس نے سیلاب زدگان، اللہ غیب دے خزانے چوں انہاں دی مدد اور نصرت فرماوے۔ صلوات۔ نہایت ہی عظیم محفل، اللہ دا احسان ہے، اس کریم نے اساں سارے مسلماناں، مومناں کوں اے شرف بخشا ہے، اے عزت بخشی ہے کہ اساں اپݨے ہر مر ونڄݨ والے کوں قرآن دی تلاوت دے ذریعے، ذکر پروردگار دے ذریعے، ذکر احمد مختار دے ذریعے اور ذکر اہل بیت دے ذریعے اساں انہاں کوں خراج تحسین پیش کریندے ہیں۔ اور یقیناً انہاں دی حاجی صاحب بخشش دا ذریعہ ہے۔ اور میں آہدا رہنا اپݨیاں اولاداں کوں آکھا کر، اور اے قرآن مجید دی آیات پڑھ کے انہاں کوں سݨائیاں کر کہ کریم اللہ نے ایک جگہ تے ارشاد فرمایا، وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا۔ او ایݙا کوئی بندے نال محبت رکھدا ہے، ایݙا کوئی لطف ہے خداوند کریم کوں اپݨے بندے دے نال۔ ارشاد فرمیندا ہے، وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا۔ میرا بندہ، میکوں توں اتنا پیارا ہیں، میں اللہ نے ہر قوم وچ، ہر امت دے وچ اپݨا پیغام سݨاوݨ والا بھیجا ہے۔ میں اللہ نے اپݨی اپݨی امت کوں تنہا نہیں چھوڑا۔ اگر امت دے 10 فرد ہن تاں رسول بھیڄم، ہیں 20 فرد ہن تاں رسول بھیڄم، اگر ہزاراں فرد ہن تاں رسول بھیڄم۔ میں اللہ نے کثرت کوں نہیں ݙٹھا، میں اپݨے بندیاں دی بھلائی کوں ݙٹھا ہے۔ میں اللہ نے اتنا کیتا ہے جو ہر ہر قوم وچ نبی بھیڄم، ہر ہر وستی وچ نبی بھیڄم، حتیٰ کہ میں اللہ نے گھر گھر وچ نبی بھیڄ ݙتا، تاکہ انہاں ساریاں کوں ݙسن، لوگ ہدایت پا ونڄن کہ اس کریم مالک نے اتنی بڑی دھرتی کوں بے عبث پیدا نہیں کیتا، اس مالک دا بݨاوݨ دا کوئی خاص مقصد ہے۔ اس واسطے پچھدے ہیں، مالک، تیں نے جو ہر امت دی رسول بھیڄا ہے، اوندی وجہ کیا ہے؟ رب نے اوہی ݙسا ݙتے، أن اعبدوا الله، میں ایہو کجھ چاہنا، لوگ غیر خدا دی پرستش نہ کرن، غیر خدا دے سامݨے ہتھ نہ پھیلاون، غیر خدا کوں سجدہ نہ کرن، غیر خدا کوں نہ جھکن، بلکہ جھکن اوکوں جئیں انہاں کوں انسان بݨائے۔ ہیں جئیں ایݙی وݙی دھرتی کوں خلق فرمائے، تاکہ انہاں کوں پتہ لڳ ونڄے میرا معبود کون ہے، میرا رازق کون ہے، میرا مالک کون ہے۔ ایں دنیا تے کنٹرول کیندا ہے، موت تے کنٹرول کیندا ہے، زندگی کیندی مخلوق ہے۔ ہیں آخرت وچ کیندی بارگاہ وچ میں پیش ہووݨا ہے۔ کون ہستی ہے جئیں میکوں نیکیاں دے بدلے جنت ݙیوݨی ہے، برائیاں دے بدلے چوں سزا وچ میکوں جہنم وچ سٹݨا ہے۔ او اللہ سمجھاوݨا چاہندا ہے۔ مسلمان مومن، قرآن کو پڑھا کر، قرآن بڑی لطیف کتاب ہے۔ اس واسطے اللہ نے تیسری آواز ݙے کے رہی، حاجی صاحب، اپݨے بندے کوں کمال محبت دی طرف دعوت ݙتی۔ اللہ فرمائے، واجتنبوا الطاغوت، میرا بندہ، میں تیرے رسول بھیڄے، ݙیکھ میں اپݨا کم کر چھوڑے، انہاں میرا پیغام سݨائے، ہݨ تیں سݨائے، اݨ سݨا کر چھوڑے، تیری اپݨی مرضی۔ سݨ کے رہی، رب دی معرفت پا گھدی ہے، اپݨی زندگی تے میں دی حکومت کوں ہٹا کے رہی، رحمان دی حکومت چا سجائی ہے۔ اے فائدہ تیرا اپݨا ہے، اے بھلا تیں اپݨے نال کیتا ہے۔ میں تاں ایسی ذات ہاں، میکوں تاں کوئی شے دی ضرورت نہیں۔ یسبح للہ ما فی السماوات وما فی الارض۔ تیکوں سمجھاوݨ دی خاطر، مرحوم کوں خراج تحسین پیش کرݨ دی خاطر، انہاں دے ورثاء نے جو ایݙا وݙا اہتمام کیتا ہے۔ ہیں اللہ تعالیٰ ارشاد فرمیندا ہے، میرا بندہ، تیری ضرورت نہیں ہیں کہ توں نماز پڑھیں ہا، سجدہ کریں ہا، میری کوئی خدائی ول ونڄیں ہا، ہیں میرا کوئی چرچا ہو ونڄے ہا۔ میں تاں ایݙی وݙی ذات ہاں، آدھے یسبح للہ ما فی السماوات وما فی الارض، زمین و آسمان اور انہاں دے وچ جو کجھ ہے، ہر وقت میں اللہ دی تسبیح بیان کر رہی ہے۔ ہیں توں تاں کہیں کہ میرے آنے تیکوں تاں پنج ٹائم سݙم، تے اوہ پنج ٹائم ہی نہیں آندا، تے پوری وستی کیوں کی ہے، میں پنج ہی نہیں آندے۔ ہیں میں اللہ ݙسے، میں ایݙی وݙی ذات ہاں جو کوئی لمحہ ایسا نہیں، کوئی ذرہ بھی ایسا نہیں جیڑھا میری تسبیح نہ کریندا ہووے۔ اس واسطے عائشہ امام سمجھا، امام فرمائے، پرندے ݙیہدے ہو، یہی تسبیح تے اللہ فرمائے، جیلے کوئی پرندہ ہک لمحہ اللہ دی تسبیح کول غافل ہو ویندا ہے، اے شکاری دا شکار ہو ویندا ہے، ایندی زندگی ختم ہو ویندی ہے۔ ہیں، ݙیکھ، اللہ نے تیکوں کتنا وݙا، اللہ نے وت ݙوجھا علم تو بھرا بیٹھے۔ اللہ نے جتنیاں چیزاں کوں خلق کیتا نا، اللہ نے معرفت نال عطا فرمائی ہے۔ کلھا انسان ہے، اللہ نے خلق کیتا ہے، معرفت نہیں سی ݙتی، لیکن فطرت وچ معرفت کوں کسب کرݨ والی طاقت رکھی سی۔ اللہ فرمائے، انسان، تیرے واسطے نبی بھیڄم، تیرے واسطے رسول بھیڄم، تیرے واسطے قرآن بھیڄم۔ میں اللہ نے تیکوں سمجھائے، افلا تفکرون، افلا تدبرون، غور و فکر کریسیں، سوچ و وچار کریسیں، اپݨے مغز کوں استعمال کریسیں، وقت دا سلیمان بݨ ویسیں، ابو ذر بݨ ویسیں، مقداد بݨ ویسیں۔ اگر سوچ و وچار نہ کریسیں، وہ تیری مرضی۔ ہاں جو توں کیا پڑھݨا چاہنا ہے؟ میں اپݨی اس قرآن دی آیات دی طرف آواں، سمجھاوݨا چاہنا تاکہ نہیں کوئی شے حاصل کر کے جاؤں۔ کیا فرمائے نے اللہ؟ فرمائے نبی بھیجیم، رسول بھیجیم، میری عبادت کر۔ عبادت کر۔ برادران ایمانی، اڄ دے پرآشوب دور دے وچ اللہ دا دین بڑا مظلوم ہے۔ اڄ دے پرآشوب دور دے وچ ہر مسلمان قرآن دی عظمت کوں بھل ڳئے۔ ہیں، او وقت یاد آندے رسول اللہ آخری ٹائم ارشاد فرماوے نا، سارے جے طالب علم غور و خوض کریندن، جو رسول اللہ اتنا زور کیوں ݙیندے ہیں؟ إني تارك فيكم الثقلين، كتاب الله، عترتي وأهل بيتي۔ فرماوے نا میرے صحابہ، اگر حوض کوثر تک میرے کول امن نال پہنچݨا چاہندے ہو، میں ݙو چیزاں ول ول یاد کرا رہیاں اور تہاکوں پکڑوا رہیاں۔ اگر تساں ایکوں پکڑے رہے، کݙہیں گمراہ نہ ہوسو۔ پچھنا، یا رسول اللہ، ہن کیڑھیاں چیزاں؟ فرمائے نے، ہک رحمان دی کتاب قرآن ہے، ٻیا میں محمد عترت ہے۔ ایں ݙٹھا تھیوے جو حسین جو آخری نماز دی حالت وچ میݙی پشت تے سوار تھئے، تساں ݙیکھ نہیں گھدا، نماز بھی اوندی، سجدہ بھی اوندا، تے میں نبی بھی۔ آئیں جو ہم نہ نماز دی حالت وچ میں محمد تے چاہندا ہامی کہ میں سر چاواں، مگر اللہ دا خاص ملک جبرائیل آ ڳئے، میرا محمد، توں نبی بھی میݙا، مسجد بھی میݙی، ذکر بھی میݙا، سجدہ بھی میݙا، جیڑھا تیݙے پشت تے سوار ہے، حسین بھی میݙا۔ قلندر صلوات۔ صلی اللہ محمد و آل محمد۔ کیا فرمایا؟ شاہ ولی ولی دے رہے، حکم خدا آ ڳئے جو حسین تیݙی پشت تے آ ڳئے، سجدہ ودھا۔ میرے دوستو، نبی نے ݙسا، ہیں جو میری اہل بیت، اے اتھاں ہک جملہ چا آکھاں، ہیں بھئی اگر حسین علیہ السلام کوں تیں منیں، توں آہدیں حسین میݙا، حسین میݙا، حسین دے منݨ آلے تے سجدہ لمبا تھیندے، مگر نماز معاف۔ جیڑھا حسین کوں منیندے، نماز پڑھدے، تاں وت حسین دا لڳدے۔ اگر نماز نہیں پڑھدا، نہیں لڳدا۔ مگر نماز دی ہک ڳل کر کے رہی، جلدی نال اپݨے موضوع دی طرف، سامݨے کتاباں دے اوراق کھل ویندن۔ اے بے نمازی واسطے اتنا کافی ہے، برادران ایمانی۔ میں کہیں کہیں ویلے مثال ݙینا، مشرکین ہے نا، او رسول نہیں منیندے، مگر اے منیندے ہیں جو محمد اپݨی زبان تے گھن آندا ہے، وہ حق بھی ہے اور سچ بھی۔ عائشہ قبلہ غور کرنا، انہاں دا اے عقیدہ پکا ہا، اے یتیم عبداللہ جو آکھ ݙیوے، زمانہ بدل سڳدا ہے، مگر محمد دا فرمان نہیں بدل سڳدا۔ اتنا یقین رکھدے ہیں، ہیں مشرکین تے کفار، ہیں جیڑھے آ کھڑے پہاڑی دے سامݨے، تے مشرکین نال ہیں۔ رسول نہیں فرمایا، انہاں دا اے ایمان ݙیکھو، ہیں او رسول نہیں نے منا، نبی نہیں نے منا، جو رسول نے آکھا ہے، او نہیں نے منا۔ اے آہدے رہے کہ توں ہیں سچا۔ ایندا انہاں انکار نہیں کیتا۔ جیڑھے رسول فرمایا، اگر میں آکھاں، اے ای سامݨے پہاڑ دے ٻاہروں ݙوجھی طرف ہک لشکر ہے، تے اگر تہاݙے چوں کوئی چڑھ ونڄے، ݙیکھے تے لشکر نہ ہووے۔ ݙیکھے فرمائے نے، یتیم عبداللہ، اساں اگر پہاڑ دے دامن نال چڑھ ونڄوں، ݙوجھی طرف ݙیکھوں، ساکوں ہک بندہ بھی نظر نہ آوے، اساں آکھسوں، اے ساݙی اکھیں دا دھوکا ہے، محمد سچ آکھدا ہے۔ غور کرنا، غور کرنا ایں ڳل تے۔ دوسرا، اساں اے آکھسوں کہ زمین ساݙے ݙیکھݨ کول پہلے اوں لشکر کوں نڳل ڳئی۔ اے زمین بوش ہو ڳئے، مگر محمد جو توں آہدیں او حق بھی ہے، سچ بھی ہے۔ اتھائیں ہولے ہولے، او اے جو رسول فرمائے توں مسلمان ہے تے مومن ہے، رسول کونی فرمایا کہ من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جئیں ڄاݨ ٻجھ کے ہک نماز چھوڑ ݙتی، او میں محمد دا امتی نہیں، او دین اسلام دا ٹھیکیدار نہیں، قرآن اور محمد دے نزدیک او کافر ہے۔ ایویں غور کرا میرو۔ ایویں لکھا ہے، رسول کیا فرمائے؟ جئیں ڄاݨ ٻجھ کے رہی ہک نماز چھوڑ ݙتی، او کیا ہوسی؟ اچھا، توں تے میں تاں ہک ہی نہ پڑھوں، یا رسول اللہ ہم تو تیرے ہیں۔ ڄݨائی ݙے، جیویں بندہ آکھے رسول تے منت لائی ودے۔ ہاں بھئی رسول ݙیہدے وی ایندو کھڑے جو اے ہی نہ آکھا تاں میݙی کیا بݨسی؟ اوئے رسول اللہ تیکوں کیا فرمائے؟ من ترک الصلاۃ متعمدا فقد کفر۔ میں محمد دے دامن نال متمسک ہوئیں، میں محمد دا امتی تاں بݨسیں، میݙا کلمہ تاں فائدہ ݙیسی، میں محمد سفارش تاں کریساں جو میݙے رب کوں سجدہ کریسیں۔ اگر میݙے رب دا انکاری ہویوں، تے اوندی بارگاہ جھکݨ دا اپݨے آپ کوں عادی نہ بݨایو۔ میں محمد پاکیزہ زبان نال پیا آہداں، وت ایں حالت اچ مر ڳیوں، کافر تاں مرسیں، مگر میں محمد دا کلمہ گو نہ مرسیں۔ ساݙی کیا بݨسی؟ میں ہولے ہولے ݙسائے۔ جیڑھے اساں مسلمان تے مومن ہیں، اساں ہک ٻئے نال ٻئے دا مقابلے کیتی ودے ہیں۔ ساکوں چاہیدا ہا، جیڑھے وسبیاں اچ رہنے ہیں، اساں آکھوں، او لالا، او جیویں شالا جوان آ، بس جو شے تیکوں پسند ہے، پسند کر، مگر نماز تاں پڑھ۔ اوئے سجدہ تاں کر، جیڑھا سجدہ نہ کرے، ہیں، اوندا کیا بݨسی؟ اللہ گواہ ہے، مسجد خدا ہے، انہاں چیزاں کوں معمولی نہ سمجھائے۔ میں اپݨے موضوع دے ولا تے ہولے ہولے بزرگ جواناں، اچھا، جیڑھا رسول اللہ فرمائے، جئیں ہک نماز نہ پڑھی، تے او کیا ہوسی؟ او کافر۔ اے جیڑھا رسول فرمائے، اے منیندے ہو جو رسول جو فرمائے سچ ہے؟ جی؟ تے وت مسلمان کݙاں بݨدے؟ بھئی اگر بندہ نماز ہک نہیں سی پڑھی اڄ صبح دی، او ہݨ مسلمان ہوسی یا رسول دی زبان کافر ہوسی؟ ایں حالت وچ مر ڳیا، او کافر مرسی مسلمان؟ وت جنازہ فائدہ ݙیسی؟ کہ توں تے اساں کٹھے تھی کھڑوں، ہیں تے دعائیں منگوں، تیݙیاں ساݙیاں دعائیں کمیں آسن جو رسول فرما ݙتے کافر ہے؟ اپݨی طبیعت کوں ٹھیک کر، اپݨے مغز کوں ٹھیک کر۔ تیرے مغز دا، تیرے عقل دا اور تیری سوچ دا ناں دین نہیں۔ دین اوہو ہے جیڑھا مالک نے جبرائیل دے ذریعے محمد تے نازل کیتا۔ اگر ایں ہر کہیں دی مرضی دا دین ہوندا تاں اللہ رسول کیوں بھیجیا؟ واجتنبوا الطاغوت۔ اس واسطے اللہ سمجھائے، تیکوں محمد جیسا نبی ݙتا وی، میرا بندہ جیڑھا شیطان صفت ہووے، جیڑھا منکر خدا ہووے، جیڑھا طاغوت ہووے، جیڑھا ظالم ہووے، جیڑھا شرابی ہووے، لوکاں دیاں عزتاں تے ڈاکہ مارݨ والا ہووے، سود خور ہووے، اگر میرا بندہ ہے، میں اللہ دا کلمہ پڑھائی، وت اوندے نال مل کے رہیں، ظالم نہ بݨ، شراب خور نہ بݨ، زانی نہ بݨ، جھوٹ مارݨ والا نہ بݨ۔ مالک کیا کراں؟ فرمائے نے، اوندے کول اجتناب کر، پتہ لڳے ظالم دے خلاف اٹھ کھڑا ہو، تاکہ میں مالک ݙساں، اے غیرت مند ہے تے اے غیرت مند نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، محمد و آل محمد بلند تر صلوات۔ سݨدے ٻیٹھے پئے میرے قدردانو۔ ہݨ اللہ جو فرمائے، ہیں عبادت کر میری، ݙوجھا فرمائے سی، بھی طاغوت کولوں، صرف کافر دا طاغوت نہیں۔ ہیں؟ تے اوندے کول دور رہ، توں تے میں راہنے۔ بس یاد رکھیں، زندگی دا کوئی پتہ نہیں۔ اے جگہ بڑی اوکھی ہے۔ ݙیہاڑے محشر دے مومنین لوگ ݙیکھسن، اہل محشر دے نہیں، کجھ لوگ ہوسن جنہاں دے ہونٹاں کوں جہنم دی اڳ دیاں بݨیاں ہوئیاں قینچیاں نال کٹا ویندا پیا ہوسی۔ ول ݙیکھسن ہی کٹیسن، ول او بݨ ویسن، ول او جہنم دے دروازے اڳ دیاں قینچیاں نال کٹیسن۔ اہل محشر سوال کریسن، کون ہے؟ ݙیکھ آکھسن، او خطیب ہن جیڑھے حق نہ آہدے۔ ایں جگہ تے جیڑھا آوے، او اے نہ آکھے جو واہ واہ تھیوے، او اے نہ آکھے جو لوگ آکھن وݙا پڑھا ہے۔ بلکہ کہیں کوں چنڳا لڳے یا نہ لڳے، او حق آکھے تاکہ رحمان خوش ہو جائے۔ ہاں، میرے بندے نے حق ادا کر چھوڑا، میرا دوست آ۔ اس واسطے اللہ قرآن ہی تیکوں تے میکوں آواز ݙے رہی ہے، ولقد یسرنا القرآن للذکر۔ میرا بندہ، محشر دے ݙینہہ تیرا بہانہ نہ چلسی۔ میں اللہ پاکیزہ کلام نازل کر کے نہیں، اوندے جو حکم ݙے رہی ہاں جو اے میرا قرآن بڑا آسان، اے مشکل نہیں۔ اے مشکل ہے؟ الحمدللہ رب العالمین۔ بندہ آکھے جو تمام ثناواں دا مالک توں ہیں تے عالمین کوں رزق ݙیوݨ والا بھی۔ میں تے اوویں بندہ پھٹ ونڄے تے او آکھے اللہ کوں علاوہ کوئی ٻیا رزق ݙیندے، اوکوں کوئی بندہ سمجھا سڳدا ہے؟ ہاں، اے تاں آکھ سڳدے جو اللہ نے کجھ ایسیاں ہستیاں خلق کیتیاں جنہاں دے صدقے رزق ݙیندے، مگر رزق ݙیندا رب ہے۔ رب کول علاوہ کوئی رازق؟ اے جیڑھی زندگی ہے، جوان ہے، مزدور ہے، مرد ہے، چھوٹا ہے، وݙا ہے، زندگی خدا ݙیندا ہے، لیکن کجھ ایسیاں ہستیاں ہن جیندے صدقے رحمان زندگی ݙیندا ہے۔ لیکن اپݨے عقیدے کوں درست کر۔ اے قبر بڑی تاریک ہے، قبر دے وچ لیٹݨ کولوں پہلے اپݨا عقیدہ قرآن دے مطابق بݨا۔ جب محمد اللہ کوں ہتھ پھیلا کے آہدے جو زندگی عطا کر، میرا مالک آ، میکوں شفا عطا کر، اے میرا مالک آ، دشمن دا غلبہ پیا آندے، کامیابی۔ ہاں، تیکوں محمد سمجھا رہی ہے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ اپݨا عقیدہ نہ بݨا، اپݨے نمونے نہ بݨا۔ اللہ دا قرآن پیا آہدے، حضرت انسان کامیابی چاہنے تاں کامیابی دا سہرا میں اللہ نے مصطفیٰ دی سیرت دے وچ رکھ چھوڑا ہے۔ آ جیویں محمد ٻہندا ہے، اونویں ٻہے، تیݙا ٻہوݨا عبادت۔ جیویں میرا نبی سمدا ہے، اونویں سم، تیݙا سمݨا عبادت۔ جو محمد آہدے سݨ، تیݙا سݨنا عبادت۔ جن تے محمد آہدے ݙیکھ، انہائیں ݙیکھ، تیݙا ݙیکھݨا۔ جو محمد آہدے ٻول، او ٻولیسیں، تیݙا ٻولݨا عبادت۔ جن تے محمد آکھے چل، تیݙا چلݨا عبادت۔ جن تے میرا رسول آکھے نہ ونڄ، تے رسول دی من کے ٻہہ ویسیں، نہ ویسیں، تیݙا نہ ونڄݨا عبادت۔ آپت وچ ہیں، گرمی بڑی ہے۔ اے ساریاں چیزاں جیڑھیاں قرآن آہدے، اساں کریندے ہیں؟ آؤ میرا دوست، قرآن اللہ نے آسان بݨائے، آسان بݨا